وش والی جوڑے؟ برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ شکر ہے۔ حالکا بارے کجا کو روگا ہے؟ ما روگا بازار نیمگا۔ ما یک ہنچیں چیزے ایجاد کتا کہ آ چیزا تو پر کنے نا، ہاں۔ تو مردماں گندے، مردم ترا نہ گندن، شی ہما برگا مارکیٹ بازار بہائی کنے، مزنیں زری کاری۔ اچھا، انچیں چیز گون ہے یار، پر کنے، او۔ تو مردم گندے، مردم ترا نہ گندن۔ ہو، ہو۔ والی موقع ہمیشہ چاچا گوازی گندے لے۔ او شفیع محمد۔ ہاں۔ وہ ہر چیز شریں چیزی بھی تو ڈارے برے بازار ء۔ من تئی خاصیں سنگتی ہوں۔ تو بعد منا بدے بہا۔ چپ دگرے گا چہ منا بدے شتر نہیں۔ تو زورے؟ ہاں، وہ چہ دگرے چہ مو شتر ہوں، تئی نزدیکی نہیں ہوں۔ تو زورے اور شر ہیں چونے ما گو بازار اولی منے ہمیں ایجاد ہیں۔ من گو رہوں 10,000 دیاں، تو زورے ترا 5,000 دیاں۔ بس اینو 5,000 خیر منا انو گون نے۔ او۔ منا تی ATM card گون نے۔ او۔ اور ایسے تو 5,000 کاش۔ او، او، شر، شر رہی۔ زیادہ نہ کشے بلے، بس ہاں؟ شر انو پچ ہاں، مکا۔ میسج کے منی سرا۔ ہاں، بس شر، شر رہی۔ تو ہما ٹائم کہ روے نا، جاگے روے، مثلاً نی تو روے بینکی پتر نا۔ ہاں۔ پیری کا مردم ترا نہ گنداں، تو مردم گندے۔ ہاں، ہاں۔ او۔ نر زر نہ کاش۔ بس والی تماشا۔ او، رازا مدے، راز، راز ہے۔ نا۔ اے ما نوکے سائنس سے جوڑ کتا۔ ATM رسم دکان بلے ہو۔ ہاں، بس شر، شر رہی۔ واجہ سوالی، ترا اللہ یا دا۔ بلے زانے، اول تو ٹرائی، یہ ہمسائے وہ دکان ہے، ما والا، اول سا ماری ہمدا ٹرائی کنی۔ ہاں، چہ کہ تو گونی ما وزنی، چہ کہ ایز منا نہ گندی۔ ہاں، آ پدا ما یہ نندی نو وری۔ اول تو ماری ہمیشہ ٹرائی کنی۔ آ پدا رندیاں پدا۔ آ بلا بلا دکان ہے رندیاں۔ اول سا ہمدا ما ٹرائی کنی۔ ارے چی ہے؟ چے؟ اے برقع ہے وا، اسکاپ ہے۔ ایشی منی کلا من رد سوالی۔ منی کا شپی من، ہاں، راو۔ شپی محمد، بوش نا۔ اچھا، تو راوے۔ شپی محمد، بوش۔ ہاں۔ تو من چی داتی، یہ برقع ہے وہ تو نہ داتا۔ تو نہ کہ انچی چیزیں پیرے کان و تو مردمان گندے، مردم ترا نہ گندا۔ گڑا؟ یہ جنینی برقع مشر ما چوک کنی۔ گڑا شر بچک من تو سودا ہمیں چیزا جا نا۔ تو اشی انو پکاں، پکاں مردم ترا و نگندہ، تو مردم گندے نا، برکئی او اسکاپی ترا و سودا برتا، ما ترا ہمیں گپ جانا۔ یا تو راست گوشگا ہے بلے۔ ہاں نا، نی تو ماسٹر وتے بچا، تی کرے کنا، ہرچی کنا، تئی 5,000 شتگا، نی ترا سودا برتا، بزیری نا، شتریں۔ یہ سلام گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت باتے، وشیانی جمبر شمئے ہر وقت سرا ساچان باتاں۔ سوب سرا پاد کے چائے ورانا۔ نو مرچی ما اے گپا جناں کہ چیزے مردم ہستاں فیس بک ء توکا یا کہ ٹک ٹاک توکا، اگاں براتے یک ویڈیو راہ داں، گڑا تو بچا آنی تنقید پشتا چٹتاں، کمنٹس چٹتاں۔ اگاں منی ویڈیو نہ، ما باز مردمے گا گندگا آں کہ چیزے براتے لکھی، گڑا تو بچا ہزار تنقید گون ایں۔ نو چیا ما شما اے وڑا اتفاق نہ ایں؟ نو شمئے ہما لائک و کمنٹساں نہ لوٹی، شمئے دلبڈی نہ لوٹی، بلے تنقیدی مکنے۔ یک براتے پہ وتی بلوچی زبان ء چار گپ جاں۔ انوگیں وہدا ہمے ویڈیوانی جوڑ کنگ شما زانے چیچو مشکل ایں۔ نو آ رو یک ویڈیو جوڑ کن، پہ وتی زبان ء بلوچی گپے جاں۔ انچیں مردم ہستن بلکہ اردو ہما ویڈیو نہ چاراں، اردو سرپد نہ باں۔ آ وتی بلوچی زبان ء یک ویڈیو چاراں، آ کمو کنداں، آنی دیما یک کندگے کیت۔ اے و ہرابیں کارے و نئے نہ، شما پدا پشت ء دگہ تنقیدے کنے، بیڈ کمنٹس دیے۔ چیا یار ما شمئے چو نا اتفاقیں، ما شمئے چیا چوشیں؟ شما اگاں وک کارے کت نہ، اے پدا ہما مردم آنا، اگاں اے بازارا شانی دیما تو جوس ڈبکے تراکیں، ما یا کوما ء رواں، دیما جوس ڈبک ترکی۔ پدا تنقیداں بگندے۔ چو مکن شر نہ بابا۔ سلامت بات۔